کتھے ملک مدنی جو کتھے لا مکان آ اتے جلد پہنچن مہجے محمد جو شان آ او کتھے ملک مدنی جو بس بنوری بس بنوری جبریل پاک بنوری جن بنوری گھوٹ بنوری آیو براق بنوری بس بنوری بس بنوری جبریل پاک بنوری جن بنوری گھوٹ بنوری آیو براق بنوری مدینے جے سائیں جو اج خدا میزبان آ اتے جلد پہنچن مہجے محمد جو شان آ او کتھے ملک مدنی جو